دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، انچو کہ ما گنداں دنیا ءِ تہا کہ ہر کجام راج بوتگاں یا ہر کجام قوم بوتگاں کہ آیاں وتی ہستی ءِ جہد کرتہ دنیا ءِ تہا، گڑا آیاں وتی زبان ءِ سرا درستاں چہ گیشتر بزاں اولی سراں توجہ اور کار کرتگ اور ہمائی ءَ را امپورٹنٹ اور ارزشت داتہ۔ بازیں زبان کہ استاں کہ آیانی کساس چہ بلوچی ءَ چہ کستراں، آیانی عمر اوں چہ بلوچی ءَ چہ کستراں، بلے آیاں وتی کہ اسٹینڈرڈ لینگویج اور مروچیگیں دنیا ءِ تہا گوں مروچیگیں دنیا ءِ گاماں گوں ہمگاماں۔ بلے ما چاراں کہ بلوچی یا بلوچ تنیگی سی تک وتی یک رسم الخطے، یک نبشتہ رہبندے جوڑ کنگ ءَ تک پرچا ناکامیں؟ چہ پاکستان ءِ آزادی ءَ چہ پیسر اگاں ما چاراں کہ بلوچستان ءَ را یا بلوچ ءَ را وتی ریاست بوتگاں، گڑا ہما ریاستانی تہا سرکاری زبان پرچا بلوچی نہ بوتہ؟ چشی ءَ چہ ابید پاکستان ءِ آزادی ءَ چہ بعد وہدے کہ بلوچستان ءِ تہا بلوچ ادیباں، بلوچ دانشوراں، بلوچ کواساں سرپد بوتاں کہ آیاں یک اسٹینڈرڈ لینگویج یا کہ بلوچی نبشتہ رہبندے ءِ ضرورت ایں، گڑا بازیں سیمینار کنگ بوتاں، بازیں کانفرنس کنگ بوتگاں۔ مکتبہ درہانی ءَ چہ بگر تانکہ آ ایدگہ زمانگ ءَ چہ 1961 ءُ 2 ءَ گل خانی ءِ زمانگ ءَ بازیں سیمینار کنگ بوتاں، بازیں موقع رستہ، بازیں سرکار بوتگاں، بلے انگت ءَ تک بلوچ ءَ وتی یک رسم الخطے، یک نبشتہ رہبندے جیڑگ ءَ تک یا کہ فیصلہ کنگ ءَ تک ناکام ایں۔ آیا ہمے بلوچی رسم الخط ءِ ہاترا بلوچانی تہا لنگوسٹک نیستاں یا کہ بلوچ وتی رسم الخط ءَ را یا کہ وتی نبشتہ رہبند ءَ را جیڑگ ءَ را یا کہ آئی گیشینگ ءَ را انوں ضلوری سرپد نہ بیتیں؟ اے درائیں سرحالانی سرا مروچی ما گپ کناں۔ مئے مروچیگیں مراگش سئے بہر ءِ تہا ایں۔ اولی بہر ءِ تہا ما گپ کناں کہ بلوچی زبان ءِ نبشتہ ءُ رہبند۔ دومی بہر ءِ تہا ما آئی گیش ءُ گیوار ءِ سرا گپ کناں اور سیمی بہر ءِ تہا صلاح ءُ سوجاں۔ ما جہد کرتہ، کوشش کرتہ کہ ہما مئے بلوچ، ہما زانتکار، ہما کواس کہ آہاں بلوچی نبشتہ رہبند ءِ سرا کار کرتہ کہ آ ٹیکنیکلی حوالہ یا پروفیشنلی حوالہ یا اے فیلڈ ءَ گوں واقفیت داراں یا زبان زانت ءُ لسانیات ءَ، لسانیات ءِ تہر ءَ کارش کرتہ، ما آیانی منت واراں کہ آیاں ما دزبندی کنگ ءَ چہ مروچی ہمے گدان ٹی وی ءَ اہتہ ءُ ساڑی آں۔ آیانی تہ مئے ہمراہداری کنگ ءَ مروچی ما درستاں چہ ساری مئے ہمراہیں مئے ڈاکٹر بانک کارینہ جہانی کہ آئی ہوں نام وتی شما یہ سرپد ئے۔ دومی مئے ہمراہداریں کہ مروچی چہ بلوچستان ءِ تہا بلوچستان یونیورسٹی ءِ پروفیسر ایں واجہ ڈاکٹر حامد صاحب کہ آ ہوں یک لنگوسٹکی جوانیں۔ تو سیمی مئے ہمراہداریں مروچی کہ بہر ءِ تہا مئے کانفرنس ءِ تہا گپ کنتیں واجہ تاج بلوچ کہ آ ہوں لنگوسٹکے اور بازیں جوانیں کاراں کہ آئی بلوچی ءِ تہا رومن ءِ سرا یا بلوچی نوشتہ ءُ رہبند ءِ سرا کرتہ اور آئی یک زانت ءُ زانشتے استیں۔ واجہ ڈاکٹر بدل خان بلوچ ءَ آ ہوں ہمے پڑ ءِ تہا آئی بازیں کاراں کہ آئی بلوچی ءِ نبشتہ ءُ رہبند ءِ سرا اور بلوچی راجدپتر ءِ سرا ہوں بازیں پٹ ءُ پول کہ آ بلوچی مئے تک ءُ پہنادانی سرا آئی کار مئے دیما آیاں۔ واجہ ڈاکٹر عبدالصبور ءَ ہوں بلوچی ءِ سرا، بلوچی نبشتہ رہبند ءِ سرا یا کہ بلوچی ءِ بازیں کاراں کہ آئی کرتگاں ٹیکسانی سرا کہ آ ہوں بلوچی ءِ نبشتہ رہبند ءِ سرا کار کناں۔ بلے مروچی مئے یک گروپ ڈسکشنے کہ ما اشی تہ کناں، نی مئے درہینانی ہر یکے یک جستاں، ہر یکے وتی آئیڈیازاں کہ آیاں ما چہ زوراں۔ ما منت واراں اول سرا درستانی اوورآل کہ شما مئے دیوان ءَ اہتے، بلے ما بندات کناں گوں بانک کارینہ جہانی ڈاکٹر صاحب کہ بندات ءِ شروع ءَ چہ ما ہر وھداں ہمے بیسک بزاں پرائمری لیول ءَ چہ جست کناں کہ مردم سیاہگ ءَ سیاہگ و املائی رہبند بزاں آپ رہبند ءَ یکے سرپد بنتیں۔ تو چے گوشے کہ اے دوئیں یکے چیزاں یا ایشانی تہ فرق ہستیں؟ آرتوگرافی و اسکرپٹ و دو جتائیں گپ انت۔ اسکرپٹ ہمیش انت کہ تو یک الفابیتے، یک آبانی ڈیل و ڈول، عربی بہ بیت، سریلک بہ بیت، لیٹن بہ بیت، یا کہ دگہ چیزے بہ بیت۔ زبانے ہست کہ وتی جند ءِ آبان ہست انت، چو کہ ارمنی زبان، جورجین زبان، آیانی وتی جند ءِ اسکرپٹ انت۔ بلے گیشتر نوں دنیا ءَ یا لیٹن کار بندنت یا کہ عربک اسکرپٹ ءَ۔ اے دوئیں اسکرپٹ گیشتر رائج انت دنیا ءَ۔ و چہ سجہیناں گیشتر و لیٹن انت، لیٹن اسکرپٹ انت۔ بلے لیٹن اسکرپٹ ءَ کہ تو کار بندئے، نوں پہ ہر زبان ءَ تو باید اے اسکرپٹ ءَ پیم بکنئے کہ بوارت۔ پرچے کہ ہر زبان ءَ وتی جند ءِ توار انت، وتی جند ءِ ڈیل و ڈول انت، وتی جند ءِ گرامر انت، بلے گیشتر توار، ادا بحث توارانی سرا انت کہ ہر زبان ءَ وتی جند ءِ توار انت و پہ اے تواراں یا کہ تو یک شکلی، یک آبے کار بندئے، یا کہ اگہ نیست تو باید یک چیزے بکنئے یا باید ٹکی بلئے سرے یا یک کارے بکنئے یا کہ ڈائیگراف بکنئے، دو دانگ آب پہ یک توارے ءَ کار ببندئے۔ چو کہ مارا سویڈش ءَ ہست او، اے، او، بلے لیٹن اسکرپٹ ءَ نے، گڑا ما ٹک پر کتا۔ یا کہ انگلش ءَ چ و ش ہست، بلے لیٹن اسکرپٹ ءَ چ و ش نیست، گڑا انگلش ءَ CH و SH نویسنت۔ اے پیمیں چیز پہ ہر زبان ءَ پیم کنگ لوٹیت۔ چک زبان ءَ باز ٹک مان، ہنگرین، مجاری زبان ءَ ہم اسکرپٹ ءَ باز ٹک مان، یا کہ انگلش ءَ ڈائیگراف باز مان کہ دو آب ءَ پہ یک توارے ءَ کار بندنت۔ جی، ایشی تہ دگہ کسے گپ جنگ لوٹی گوں ہمے جست ءِ سرا؟ ایشی تہ چے چے فرق آں؟ جی ہو، شمس صاحب، ما کمے بانک ءِ گپاں دیما برگ لوٹیں کہ ما اے گپ ءَ کہ ما ماہر لسانیات و نیاں، ما، مئے کار یا مئے فیلڈ یا مئے تک کہ ہما شعبہ ہاں، آ بالکل جتا ہاں۔ و شمئے منتوار آں اے واسطہ ہم کہ شما مارا بانک کارینا یا ڈاکٹر بدل خان صاحب یا واجہ تاج صاحب یا ڈاکٹر حامد صاحب ءِ ہم ہمراہی ءَ ہوار گیتکگ گوں اے نیاد ءَ۔ بہرحال، اسکرپٹ یا آرتھوگرافی، ما سرپد بیں انچو کہ بانک گوشگا کہ اے دو جتائیں چیزاں، دو الگیں چیزاں۔ مئے کرا اے کنفیوژن است ایں۔ ما وتی کوہنیں نبشتہ کارانی نبشتانک ءَ کہ واناں یا ہما ڈسکشن ءَ کہ چاراں کہ آ لسانیات ءِ بنیاد ءَ بوتگاں، آہانی توکا ہمے ظاہر بی کہ کنفیوژن است ایں۔ مئے مردم رسم الخط ءَ را و املا ءَ را یکیں چیز زوریت و دیما روت ایں۔ یکے۔ دومی ایشیں یک کنفیوژنے دگہ ہم است ایں، آ ایشیں کہ بلوچی ءَ رسم الخط نیست ایں۔ تو منی عرض ایشیں کہ رسم الخط اصلا ہر زبان ءِ رسم الخطے نہ بی۔ بلکیں دنیا ءِ تہا لہتیں گچینیں رسم الخطاں، چو کہ بی بی گوشگا، دنیا ءِ توکا لہتیں گچینیں رسم الخطاں کہ ہما رسم الخطانی بنیاد ءَ دنیا جہان ءِ آدگہ قوم و راج یا زبان ہما رسم الخطاں زورنت و ہما رسم الخطاں زورنت و وتی املا ٹہیناں۔ فرض کن، لاطینی ایں کہ رومن ایں، کہ بی بی ءِ نام ءَ گرگا، ہمے وڑا چائنیز ایں، ہمے وڑا عربک اسکرپٹ ایں، ہمے وڑا دیوناگری ایں۔ فرض کن، لاطینی ءِ تہا انگریزی، اطالین، فرنچ و دگہ بازیں انچو زباناں کہ آئی ءِ تہا ہوار انت گوں۔ ہمے وڑا چائنیز ءِ تہا جاپانی ایں، چائنیز ایں، کورین ایں، ویتنامیز ایں یا دگہ اے زباناں کہ ہوار انت گوں۔ پدا یکیں رسم الخط ءِ زورگ ءَ اگاں کسے ءَ رومن رسم الخط زرتہ، آئی ءِ و انٹرنیشنلی سائن گیشینگ بوتگاں، بلے بازیں دگہ انچیں کہ رسم الخط آنی انٹرنیشنلی سائن گیشینگ نہ بوتگاں۔ اودا گڑا آہاں وتی جتائیں نشان یا سائن وتی الفابیٹسانی واسطہ یا وتی لبزانی گیشواری ءِ واسطہ آہاں داتا۔ یک دگہ مسکنسپشن ایشیں کہ ہمے گوشگ بی بلوچی ءَ رسم الخط نیست انت، تو لہذا بلوچی ءَ را جتائیں رسم الخطے بلوچی نہ ٹاہینی، بلکہ بلوچی ءَ نوں کہ ایشو انت، آ ایشو املا ئیگ انت، آ ایشو آرتھوگرافی ءِ یا نبشتہ راہبند ئیگ انت۔ تو اے منی گپ ات۔ منتوار۔ منی خیال ءَ چہ شروع ءَ، چہ بندات ءَ مئے بحث اے بوتہ کہ ہر کسا کتہ کہ نبشتہ رہبندے پہ زبان ءَ جوڑ کنگ بی یا زبانے پہ نبشتہ رہبند ءَ جوڑ کنگ بی۔ بزاں مانا ایش انت کہ تو جوڑی گد پہ مردمے واسطہ دوچے یا مردم ءَ را گدانی حساب ءَ کستے بر و برین کنے و تیار کنے۔ گپ بنیادی ہمیش انت۔ نوں اگاں تو مردمے واسطہ گدے جوڑ کنے، گڑا ترا کستیں چارگ لوٹے کہ باریں 6 فٹیں، 4 فٹیں، 3 فٹیں، چونیں۔ اگاں تو مردمار گدانی واسطہ تیار کنگ لوٹے، گڑا ہمیش انت کہ 6 فٹ مردمے، تو ہر 4 فٹ کستیں جوڑی گد گورا دیے، تو گوشے تیاریں گداں، ایشاں بزور، بس مسئلہ تئی دگہ ہچ مسئلہ نیست۔ بنیادی گپ ہمیش انت۔ بانک کارینا اے زبانانی کہ مثال ءَ را دئیگ ءَ ات، اے درستاں لاطینی رہبند زرتہ، لاطینی الف با آب زرتگاں، بلے اے درستیناں وتی زبان ءِ ضرورتانی پدا ہمے لاطینی آباناں ٹک جتہ، بازیناں را کشتہ، بازیناں را دگہ مان کتہ، بازیں جاگہ نہ بوتہ، آہاں کہ استیں گیشیں شوہاز کتہ۔ مثال ءَ برا ما وہدے کہ یونان ءَ کہ تئی نام کئے؟ من گوں منی نام بدل خان ایں۔ اچھا، یونانی زبان ءِ توکا بی و دال دوئیں نیستیں۔ اچھا، نوں ما حیران بوتوں کہ بی و دال کہ نیستیں، منی نام ءَ چون بدل گوشت کناں؟ یا ہمے وڑا کہ استیں بلوچستان، تو کجا چہ کائے؟ من گوں بلوچستان ءَ۔ اچھا، بلوچستان ءَ چے ہم نیستیں یونانی زبان ءِ توکا۔ اچھا، آہاں چون کتا؟ آہاں کہ استیں تا و سا، بزاں ٹی و ایس کہ استیں یک جاگہ کتا، چے جوڑ کتا۔ ہمے وڑا این و ٹی یک جاگہ کتا، دال جوڑ کتا۔ و بی ءَ کہ استیں میم و پے کہ استیں یک جاگہ کتا و بے جوڑ کتا۔ نو منی نام بدل خان ءَ کہ استیں ایم پی اے این ٹی، نو کہ استیں پدا و ہمے وڑا بلوچستان ءَ کہ استیں ہمے وڑا۔ گوشگ ءِ مقصد ایش انت کہ انچو کہ بانک ءَ گوشت کہ بازیں وہدا بازیں زبانانی توکا کہ یک آ توارے کہ استیں، آ توارا را آ نبشتہ رہبند ءِ توکا یک توارے نے، مثلاً لاطینی ناما گرے یا کہ استیں عربک اسکرپٹ ناما گرے۔ گڑا چون کنے تو؟ آیا ہما کہ تیاریں استیں تو ہمائی ءَ زورے؟ مثال ءَ برا یونانی ءَ ما کہ اسکول ءَ ونتا الفا، بیٹا، گاما، ڈیلٹا، حالانکہ نہ ڈے است، نہ ٹے است، نہ کہ استیں دال است۔ تو باید ہمیش انت گڑا مئی نام کہ استیں بنال بہ بی۔ مئی نام کہ استیں بدل ءِ جاگہ بنال بہ بی، پرچا کہ آہانی توکا بی و دال دوئیں نیستاں۔ بلے آہاں چون کتا، مسئلہ ءِ حل آرا کہ استیں وڑ درگیتکا کہ آہاں دو حرف یک جاگہ کتا، یک توارے داتا۔ نوں ہر کس کہ نون و دال ءَ یک جاگہ گندی، آ زان کہ اے دال ءِ آواز ءَ داں۔ او ہر کس کہ میم و پی ءَ یک جاگہ گندی، ایم و پی ءَ، می و پی، آ کہ استیں بی ءِ آواز ءَ داں۔ اچھا، دگہ بازیں جاگہ انچو کہ بانک ءَ گوشت، مثلاً چیک زبان ایں، چیک زبان ءِ توکا کہ استیں تقریباً ہمینکیا آئی ءِ حرف، ہمینکیا دگہ ڈبل حرف استاں تو آہانی ترا ٹک جتگ۔ ہمے وڑا بانک ءَ فرانسیسی زبان ءِ حوالہ دات۔ فرانسیسی زبان ءَ کہ استیں یک او ءِ سرا چار یا او ءِ چار تواران، چاریں تواران کہ استیں یا سے تواران آ یک جاگہ دو ٹک جتا، دو ٹک جتا، یک جاگہ یا کہ استیں ترمپگے سرا داتا، یک جاگہ کہ استیں لکیری کشتا۔ ہمے وڑا اے، ہمے وڑا کہ استیں دگہ حرفاں، ہمے وڑا اٹالین ءَ، اٹالین ءَ کہ استیں مئے کرا سے اے، اے توار سے، اے کہ استیں انگریزی ای، ای ءِ سے توار۔ اچھا، اے ہے دو توار، ایکسنٹ جنے، آ دگہ توارے داں، ایکسنٹ لکیر ءَ کہ استیں چپ و راست ءَ کشے، یا توارے داں، راستیں نیمگ ءَ کشے، آ دگہ توارے داں۔ یا بے لکیر ءَ کنئے، دگہ توارے داں۔ مقصد اش انت کہ زبان ساری ءَ پیدا بوتا، مردم ساری ءَ پیدا بوتا، گداں رندا ہما مردم ءِ حساب ءَ جوڑ کناں۔ الفباہ را کہ استیں، آب ءَ را ہمے وڑا زبان ءِ مطابق ءَ جوڑ کناں۔ نوں اے کہ استیں بنیادی سوال انت، تنی وھدی ما ہمیشی سرا مڑتگ آں۔ آیا ما کہ استیں، مارا زبانے است، دگہ جاگہے ءَ تیاریں الفبے است، آبے، ما آئی ءَ بزوریں وتی زبان ءَ را اے و باں، مطلب، اے و درہائیں تو لسانیت ءَ چہ علاوہ تو اگاں تو اے دگہ تہرانی تہ بچار ڈرائنگ ءِ تہ استیں بازیں کلر کہ نیستاں، گڑا دو کلر مکس کن، یک کلرے جوڑ کناں۔ جی، بالکل، بالکل۔ چہ باں، اے نوں املائی رہبند اور املائی جیڑہ کہ استاں، ایش و ایش ہم کمو دیمتر ہم یک یک کشی جست کناں۔ بلے پدا ما ہما کوسچن ءَ کایاں، سوال ءَ جست ءَ تاج صاحب کہ تو چے گوشے کہ اسٹینڈرڈ لینگویج ءِ بوگ پہ یک زبانے ءِ ہاترا چنچو ضروری ایں، یا کہ زبانے ءِ دیمرئی کنگ ءِ ہاترا یا زندگ بوگ ءِ ہاترا اسٹینڈرڈ لینگویج ءِ بوگ چہ حد تک ارزشت داری؟ اگہ من اجازہ ہست انت یک گپے ادا گیش بکناں واجہ ڈاکٹر فضل خان گپانی سرا کہ سک شر ات۔ جی، جی۔ او کہ زبان دروشم ہم باید پیم کنگ بہ بی۔ ادا بس نہ انت کہ ما یک آرٹوگرافی بزان ہم اسکرپٹے بزوریں و پدا ڈیل و ڈولے ہم و توارانی گیشینگ۔ نوں چون نویسئے؟ سرحدی نویسئے، مکرانی نویسئے، کراچی ءِ زبان ءَ نویسئے، کجام زبان بزان اسٹینڈرڈ کجام گالوار ءَ؟ ماس نویسئے یا ماس نویسئے یا مات نویسئے، یا کہ من اتکاں نویسئے یا من اتکن یا چی نویسئے، یا من کرت یا من کت یا من کرتگ یا نہ، من کرت، من کت، من کرتن، چوکہ زاہدان ءَ و انگو گوشنت سرحد ءَ یا ترکمنستان ءَ ما اے نویسیں۔ من گوش دارگ ءَ منی خیال ءَ بانک ءَ زاھریں گپے کہ لنگوسٹ ءَ من تو یک لنگوسٹکس ءِ اسٹوڈنٹے آں، ڈاکٹر بدل خان صاحب ءَ باز وشیں گپ جا، آئی ءَ لہتیں زبانانی ہما کہ فونیٹیکل راہبند ءَ زاھر انت کہ ہما کہ الفابیٹس گیشینگ باں، توار ءِ بنیاد ءَ گیشینگ باں، تو ہر یک دنیا ءِ تہ زبانے یا قومے ءِ آہانی زبان ءِ تہ باز جتائیں توار بنت۔ مثال ڈاکٹر صاحب ءَ داتگ ات کہ یونانی زبان ءِ مثال یا فرنچ زبان ءِ مثال۔ نوں فرنچ زبان ءِ تہا رے وا ہست نبشتہ بہ بیت، بلے کہ توار نیست نہ، رے ءِ جاہ غے ءَ نہ۔ نوں ہمے حساب ءَ بلوچی ءَ ہم اے جیڑہ کہ ساری ءَ کہ گپ جنگ بوتگ اتاں ہست انت۔ اصل ءَ سوال اسٹینڈرڈائزیشن ءِ وا منی خیال ءَ رندا کیت، بلے یک برے کہ استیں مسئلہ ایش انت کہ آباں ہم چون بگیشینیں۔ ہمے آبانی سرا تقریباً تا 930 ءَ بگر تا روچ مرچی آبانی سرا مسئلہ ایں کہ آیا ما ہیا بزوریں یا خیا بزوریں یا مطلب چوش کہ مئے کرا مطلب حیال ایں، آ چہ درآمد لفظے چہ عربی آتکا خیال ایں۔ ہمے حسابا فکر ہم ما نبشتہ کنیں، پیگر ہم نبشتہ کنیں، پیکر ہم نبشتہ کنیں۔ بلے بنیاد ایش ایں کہ باروڑیں ہمے توار ءِ جند چی ایں مئے کرا۔ ما و ہمے توار ءَ باز جاگہ ہم سے رنگ ءَ نبشتہ کنگ ءَ ایں۔ مئے اسکرپٹ ءِ تہا کہ ما عربک اور پرشین اسکرپٹ یکجاہ کتا، ایشرا زرتا، بلے ایشی ءِ تہا کہ مئے املا ایں، آب رہبند ایں، آب رہبند ما ہر یکے وتی رہبند ءِ سرا نہ ایں، آبانی حساب ءَ۔ چوش کہ فیا بزوریں یا پیا بزوریں، خیا بزوریں یا ہیا بزوریں، اگاں ہیا بزوریں گڑا دو چشمی ہیا بزوریں یا حلوا والا ہیا بزوریں۔ اے جنجال ایش انت کہ ہمدا وتی آباں کسیں گیشینگ کپی، پرچہ کہ اسٹینڈرڈائزیشن ءِ عمل ءِ تہا درائیناں چہ پیسر تئی اسپیلنگز کاہنت، تئی آب کاہاں، آباں کہ تو گیشینت نہ کنے۔ مثلاً یک بری آباں گیشینت، آبانی تہا پدا تو شارٹ واولز، لانگ واولز آں گیشینت، انچو کہ بانک گپ جنگا، ڈاکٹر بدل خان گپ جنگا، صبور صاحب گپ جنگا کہ مارا آیا ہمے آبانی تہا کہ چوش کہ لانگ واول ءِ توار ہستن، ہمے تواراں گیشینگ ءِ واستہ مارا ڈائیکریٹکس جنگی ایں، یعنی ٹیک جنگی ایں یا جنگی نہ ایں، چے کنگی ایں؟ ایشاں ما تا روچے مرچی گیشینت نہ کتا۔ اگاں ما سید ءِ راہبند ءَ بچاریں، آ دا ہمے برزیں پیش جتا، چوش کہ کور ایں، کو ءِ او ءِ توار ءِ واستہ برز پیش جتا، پدا ما اپسالہ یونیورسٹی ءِ راہبند ایں، اودا ہم یک ڈائیکریٹکس ءِ سرا کار کتگ لانگ واولزانی سرا، تو اے چیزانا گیشینگ لوٹی، پرچہ کہ مئے کرا مسئلہ ایش انت کہ ما باز جاگہ بیر و بیر ءِ تہا فرق کت نہ کنیں، شیر و شیر ءِ تہا فرق کت نہ کنیں۔ اے جنجال بنت کہ مئے گونڈوانی ادا کہ وانگ ءَ ہاں، آ بازیں جنجالانی تہا بنت کہ آیا اے شیر ایں یا شیر ایں، اے بیر ایں یا بیر ایں، مطلب کپنت بیر و سرپنت دنبالیں یا کپنت بیر و سرپنت دنبالیں۔ تو ادا یک جنجالے پیداک انت کہ ادا ہما کہ الفابیٹس آناں کہ تو جوڑ کنے، آہانی واسطہ لازمی کہ تو وتی فونز آناں بگیشین۔ اگاں نہ گیشینے گڑا اسٹینڈرڈائزیشن ءِ نیمگا تو شت نہ کنے۔ گرامر رندی چیزے کہ تو گرامر ءَ فارم کنے، کجام ڈائلیکٹ ءَ زورے آئی ءَ ریفارم کنے، چون کنے۔ جی، تو اے درہیں سر ساری مارا ہمے کار کسی کنگ لوٹے۔ ہاں، ایشی اصل ءَ ما اے گپ ءَ، اے جست ءَ پہ رند ءَ اے واسطہ آرگ ءَ اتاں کہ یک برے مردم بزاں کہ اسٹینڈرڈائزیشن یا کہ اسٹینڈرڈ بوگ چنچو امپورٹنٹ داری، چنچو ارزشت داری، گڑا آ پدا ہمے کار ءَ کناں۔ مئے مردم ترسی بازیں اے سرپد نہ کہ اگاں بلوچی زبان اسٹینڈرڈ ایں یا اسٹینڈرڈ نہ ایں، اے چے اثر بوگ ءَ ایشرا انٹرنیشنلی یا بلوچی زبان ءِ باندات ءِ ہاترا، مرچی ءِ ہاترا۔ پمیشکا اے کارانی نیمگ ءَ چو زیادہ ایں۔ ہما چوشیں کہ حب ناکی یا کہ ایشاں نیستاں۔ نوں ما ساری ہمے گپ ءَ گیشینگ لوٹاں کہ اگاں یک زبانے اسٹینڈرڈ مہ بی، انون مرچیگیں دور ءِ تہا اسٹینڈرڈ لینگویج مہ بی، گڑا آئی نقصانات چی آں، تاکہ مردم ایشرا بزاننت اور ہما اسٹینڈرڈ ءِ روگ ءِ نیمگ ءَ جہد ءَ بکننت۔ ہما امپورٹنس ءِ وجہ ءَ تک مزاناں و کار نہ کناں، شر کہ شر it's okay, چلگ ءَ تو وتی وڑا، من وتی وڑا۔ اس میں مردم ایشرا بھی نزاناں۔ تاج صاحب۔ جی شمس، منتوار شما درستانی۔ اصل ءَ بلوچی چہ نبشتہ ایں صورت ءَ غالباً تنے وھدی مئے چاگرد ءَ یا میڈیم ءَ جوڑ نہ بوت، سجیں تاریخ ءِ تہا۔ ہما وھد ءَ کہ بلوچ ءَ اگر ٹرائبل کنفیڈریسی بوتگاں یا کہ خانت ءِ زمانگ بوت، آ وھد ءَ ہوں بگرے بلوچی نبشتہ ایں صورت ءَ ہچبر بلوچ ءِ ہما رابطہ ءِ ذریعہ نہ بوتگ۔ اگاں سرکاری حکم بلوچی زبان ءَ بیاتکیناں، گڑا الم اے چیز ءِ ہیال دارگ بوتگ کہ اے حکم ءَ کہ چہ کلات ءَ شنگ بئیگ ءَ انت، سجہیں مہلوک ءَ کہ سر بی بلوچستان ءِ تنکہ گڈی سیمسراں، اود ءِ مردم ایشی ءَ بواناں، ایشی ءَ سرپد بہ باں و حکم ءِ سر ءَ عمل بکناں۔ اگاں قانونانی نظام بلوچی ءَ نبشتہ ببوتیناں، گڑا الم آئی ءِ بنیادے ہمے بوتگ کہ مہلوک چے بہ کنت و چے مہ کن، اے سجہیں قانون انچو نبشتہ کنگ بہ باں کہ چہ بلوچستان ءِ گڈی سیمسراں تنکہ برو، ہرچی کہ بلوچستان ءَ نندوکیں مردماں، آ اے قانوناں سرپد بہ بنت و اشانی پابندی ءَ بہ کناں۔ گڑا یک یونیفائیڈ شکلے جوڑ بوتگ۔ بنیادی مسئلہ ہمیش انت کہ بلوچی ءِ آرتھوگرافی بہ بی یا کہ بلوچی ءِ گالوارانی سلیکشن بہ بی، یہ اسٹینڈرڈ زبان ءَ تو ہمائی ءَ گوشے، بلوچی ءَ را ہما وہد ءَ گوشے کہ ہما بلوچی کہ یک مردمے نبشتہ کن، توری آئی گالوار کجام انت، بلے ایندگہ سجہیں گالواراں ہمے نبشتہ وانگ و سرپد بوت کناں مردم۔ ما وتی لوگ ءَ آ گالوار ءَ کہ ہبر کناں، آ تہنا منی میتگ ءِ گالوار انت۔ بلے ما وہدے کہ نبشتہ کناں، آ ہما بہ بی کہ ایندگہ جاگہاں ہما بلوچ کہ نشتہ ایندگہ گالوارانی توکا آ درو ونت بکن۔ اسٹینڈرڈائزیشن آرتھوگرافی ءَ ہم بی کہ مثلاً تئی زبان ءِ آواز گیشینگ بہ باں و آنی حرف گیشینگ بہ باں۔ اے تئی الفابیٹانی اسٹینڈرڈائزیشن انت۔ پدا تئی لبزانی اسٹینڈرڈائزیشن، من گوشاں اشکتہ، تو گوشے اشکتہ، آ گوشی اشکتہ، کجام بہ بی ایشی اسپلنگ؟ یکے زورگ۔ اے تئی لبزانی اسٹینڈرڈائزیشن انت۔ دگہ یکے تئی گرامر اسٹینڈرڈائزیشن انت۔ من گوشاں من رویں، تو گوشے من رواں، آ گوشی من رواں۔ انوں فرسٹ پرسن سنگولر ءَ چے بہ بی؟ اولی باز کس ءَ چے بہ بی؟ دومی یک کس ءَ چے بہ بی؟ دومی باز کس ءَ چے بہ بی؟ اے ٹکرانی گیشینگ و یکے ءِ زورگ۔ اے تئی گرامر ءِ اسٹینڈرڈائزیشن انت۔ چہ ایشی ءَ اے بی کہ بلوچی زبان ءِ جند واناک بی، ہر کس سرپد بی۔ و تو وہدے کہ یک ٹیکسٹ نبشتہ کنے، ایندگہ جاگہاں سرپد بنت۔ ایشی توکا یک بنیادی مشکلے کہ اتکا وہدے ہمراہی ءَ ہمیش انت کہ مئے زبان چونکہ نبشتہ ءِ صورت ءَ نیاتک۔ اگہ تو نبشتہ بوان ئے 1950 ءِ زمانگ ءَ کہ دا بلوچ ایجوکیشنل سوسائٹی اولی رندا فیصلہ کن کہ ما اومان ءِ نام ءَ تاکے کشیں۔ اگہ چہ اومان ءِ اولی تاک ءَ تو وانان بکن ئے، دیم پہ اینگو ہم بکن ئے، تو گندے کہ سفر چہ پیما بوتا و چہ رنگ ءَ بوان و پیداکیں۔ مشکل شروع ءَ سک باز، پدا مشکل کمو کمتر بوتگاں، پدا چاو کمتر بوتگاں۔ و تاکہ انوگا یا بنیادی مشکلے کہ پیداکیں آئی سنٹرلائزیشن ہے کہ یک چوشیں ادارے ہست کہ آئی یکشلی ءَ ہمے کار ءَ کنان و دیما روگا ایں۔ فرض کن اگہ یہ اکیڈمی ءَ فیصلہ کتا 1970 ءِ زمانگ ءَ کہ ما عربی حرفاں زوریں، اے مئے الف بے انت، اے مئے واول انت، اے مئے کنسوننٹ انت، اے مئے گرامر انت، ما ہمیشہ نبشتہ کنیں رویں۔ اگہ یا اکیڈمی یا ادارہ یا آرگنائزیشن ءَ فیصلہ کتا، اولی کتاب ءَ بگر دانکہ گڈی کتاب ءَ ایشی سرا ہمے پیما عمل کنگ، کنان بوگ و دیما روگ، ای پدا نیست بوتا۔ ایشی ءِ نہ بوگ ءِ سبب ءَ پدا تئی کرا کہ بلوچی ءِ یک مزنیں کہ گوں سندھی ءَ رابطہ ءِ تہا ایں، یک نیمگے گوں پنجابی ءَ رابطہ ءِ تہا ایں، یک نیمگے تئی زبان گوں پرشین ءَ فارسی ءَ رابطہ ءَ ایں، یک نیمگے تئی زبان گوں اردو ءَ رابطہ ءَ ایں، یک نیمگے تئی زبان گوں پشتو ءَ رابطہ ءَ ایں۔ اے سجہیں لنگوسٹک کانٹیکٹ کہ اتکگاں تئی سوسائٹی ءِ تہا، یکے تو وتی یک مرکزی چیزے جوڑ نہ کتہ، دومی چہ ہر نیمگا کہ اے لبز و اے گال پترتگاں، مئے گیشتر ڈیبیٹ و گیشتر دعوی تاں روچے مرچی ءَ ہمے بوتہ کہ اے سے نقطہ والا سے زورگ بہ بی یا مہ بی، اے توئی و سے زورگ بہ باں یا در کنگ بہ باں۔ البتہ اگاں مئے کرا اے آرگنائزیشن و ادارہ و لنگوسٹکس ءِ سرا کم ہوں کار کنوکیں مردماں کہ کار کتہ، ہر کس زان کہ اے بلوچی ءِ فونیم نیاں، اے باید مرچی ڈیبیٹ ءِ جند ءَ مہ بوتیناں نا۔ بلے تاں روچ مرچی مئے کرا ڈیبیٹ انگت ءَ ہما ایں، چہ آوازاں گیشتر حرفانی ڈسکشن۔ و یا بنیادی چیز ہمیش انت کہ ایشاں اگہ تو گیشینئے و دیما روئے، گڑا تو گامے دیما جنگا ئے۔ اگہ تو اسٹینڈرڈائزیشن ءِ ہچ چیز، توری آرتھوگرافی بہ بی یا اسپیلنگانی بہ بی یا گرامرے بہ بی، ایشاں ہچی نہ گیشینئے و دیما روئے، ممکن انت تو گامے پدا پشتا بجنئے، دگہ کسے پدا چہ ہمے جاگہ بہ بگیت دیما برو۔ ما یک جستے ادا ایر کناں کہ ہمے اسٹینڈرڈ لینگویج ءِ کہ گپ بئیگا ایں، ڈائلیکٹانی کہ گپ بئیگا ایں، عموماً الفاظانی کہ گپ بئیگا ایں، آبانی کہ گپ بئیگا ایں، گڑا مئے لہتے ہما مردم کہ زبان زانت آں، ہما مردم کہ زبان ءِ سرا کار آں، فرض کن باز مردم زبان زانت نہ ایں، چونکہ واجہ صبور صاحب گوشت، صبور صاحب زبان ءِ سرا کار کرتا، ٹیکسٹانی سرا کار کرتا، آئی سرپدی است نا۔ نوں بازیں مردماں کہ آ ہمے گوشگ لوٹگ ءَ آیاں کہ یک ڈائلیکٹے، فرض کن دنیا ءِ تہا تو گندگ ءَ کہ کجام زبان کہ ہستاں کہ آیاں یک ڈائلیکٹے زرتا، ہمائی ءَ را اسٹینڈرڈائز کرتا نا۔ تو ہر بچارے، ہنچو کہ انگریزی اگہ تو بچارے، تو کہ تو فارسی اگہ بچارے، کہ ایدگہ قومانی تہ بچارے، یونان اگہ، ترا ہمے مثال رسی کہ آ یک قومی ءِ ڈائلیکٹ ءَ زرتا، آرا گتا، اوور آل ہما اسٹینڈرڈ کرتا۔ نوں شما چے گوشے کہ آیا یک ڈائلیکٹے بزوراں، آئی اسٹینڈرڈائز بہ بی، یا کہ ملٹیپل ڈائلیکٹ جوڑ بہ کناں کہ آئی تہ مکرانی، سلیمانی، کردستانی، ایرانی، ہرچ کس کہ ڈائلیکٹ ہستاں، دگہ یک نوکیں ڈائلیکٹ جوڑ بہ کناں اور ہمارا اسٹینڈرڈائز بہ کناں۔ آیا بلوچی افورڈ کرت کن اے چیزاں نوں؟ یک بنیادی غلط فہمی ہمیش انت کہ ما وہدے انگریزی و ایندگہ زبانانی ہما اسٹینڈرڈائزیشن پروسیس کہ دیستہ، مئے خیال ءَ ہرچی ہما پیما بہ بی نا۔ آنی اسٹینڈرڈ یک پروسیس ہمیش انت کہ فرض کن اگہ بلوچستان ءِ یک تجارتی، حکومتی و کاروباری مرکزے ببوتیں، یک شہرے، کجام شہر اگہ ببوتیں، اگہ بلوچستان ءِ تجارتی کیپیٹل کوہلو ءَ ببوتیں، تی سجیں پرنٹنگ پریس ہمودا ببوتیناں، تی سجیں تجارت ہمودا ببوتیں، تی کارخانہ ہمودا ببوتیناں، چونا فطری صورت ءَ ہما ڈائلیکٹ رائج بوتگ ءَ۔ پرچا کہ تی سجیں مردم کاروبار ءَ ہمودا رواں، تی پرنٹنگ پریس ہمودا انت، تی اخبار چہ ہمودا در کاہاں، تی کتاب چہ ہمودا پبلش باں۔ انوں کہ بلوچی ءِ اسٹیٹس انت کہ کجام ڈائلیکٹ گچین کنگ بہ بی، منی ہیال ءَ ہچ ڈائلیکٹ ءِ توکا یا پورئیں زبانے ءِ اسٹینڈرڈائزیشن ءِ اے نہ کہ کیپیسٹی نیست انت، بلے اگہ تو یک ڈائلیکٹے بزورے تو ضرور لہتیں چیز گار کنے۔ ہر ڈائلیکٹ ءِ توکا لہتیں انچیں چیز ہست کہ دومی ڈائلیکٹ ءِ توکا نیست انت۔ مثال ءِ برا مئے ہما گالوار ءَ کہ ما ہبر کناں، بلیدہ انت یا تربت انت۔ ادا وہدے کہ تو گوشے کہ مثال ءِ برا تو گوشے کہ من کایاں، من و کائیں۔ کائیں چہ نبشتہ کپتا نا، و اے جوڑ بوتا من کایاں۔ وہدے کہ او ءَ پریں، ہمے او ءَ کہ باز جاگہ ائیں، باز جاگہ ایں، من کایاں یا من کایاں۔ اے ا مارکر بلوچی ءَ یکے و فیوچر انڈیکیٹرے، چونکہ بلوچی ءَ سادہ فیوچر ٹینس نہیں، نان پاسٹ ایں۔ دومی ہمیش ایں کہ یک کنفرمیں کارے کہ اے کار اڑوکی نہ انت، من پکا ءَ کنگا آں۔ اے ا مارکر کہ اودا او جوڑ بوتا، ما نبشتہ توکا دور داتا نا۔ اے یک جاگہ ہی ہست انت، دگہ چار جاگہ کپتا گار انت۔ نو ترا چہ وتی مختلفیں ڈائلیکٹاں، چہ مختلفیں جاگہاں، ہر جاگہ تو ڈائلیکٹ توکا چون چیزے گندئے کہ آ تئی زبان ءَ پراہتر کنگا، آئی اسٹرکچر ءَ را مستر کنگ ءَ و زبان ءِ اظہار ءَ را گیشتر کنگ ءَ کار داں، چہ اودا چنگ و آرگ لوٹی، نیچرلی یک کارے بی۔ چہ سید ءِ زی ءِ زمانگ ءَ پیسر اگہ تو بچارئے بلوچی لٹریچر ءِ نبشتہ ءِ گالوار آ دومی نیمگیں، شاعر ہم ہما نیمگ ءَ ہاں، واجہ گل خان نصیر ءِ زی آ مردماں، پدا سید ءِ زی کاہاں، چہ سید ءِ زی ءِ دور ءَ رند بلوچی لیٹی اے نیمگ ءَ چہ اے گالوار ءَ۔ تو ہرچی بکن ئے نوں تو گیشتر تئی لبز چہ ہمدا کاہاں، پرچہ کہ ادب ءِ پروڈکشن ہمدا بوتا، نبشتہ ہمدا بوتا، کسہ ہمے گالوار ءِ مردماں نبشتہ کتا، شعر ہمے گالوار ءَ نبشتہ بوتگاں، آزمانک ہمدا بوتگاں، او نبشتانک ہمدا بوتگاں۔ اگاں اے سجہیں کار چہ نوشکی ءَ بوتیناں، تئی نوشکی ءِ گالوار ءِ اثر گیشتر بوتگ ءَ اسٹینڈرڈائزیشن ءِ سرا۔ بلے چونکہ ادا بوتگ ءَ قدرتی صورت ءَ ایشی اثر گیشتر بیت۔ بلے اے نہ کہ تو یکے گچین کن ئے، آئی اثر نیچرلی گیشتر بیت۔ ہمے یکیں ڈائلیکٹ ءَ تو گوشے۔ جی بانک، تو گوشگ ءَ ات گپے؟ جی، او اے ہم کمے منی خیال ءَ اے یک، بلکہ یک غلط فہمی ہے کہ انگریزی یک خاصیں ڈائلیکٹے۔ پرچے کہ اے اسٹینڈرڈ پروسس، خب، انگریزی باروا من باز گوشت نہ کناں، ولی فارسی باروا من زاناں کہ اے یک پروسسے بوتا چہ 1000 میلادی ءَ بگر یا زودتر، 900 میلادی ءَ بگر تاں 300-400 سال ءَ کہ چہ خراسان ءَ ترانسوکسانیا بندات بوت تا بخارا، سمرقند مرکز اتنت، سامانیانی و سامانیانی دولت، دولت ہما اولی دولت ات کہ دستورش دا کہ شما کتاب رجانک بکنے، چہ عربی ءَ فارسی رجانک بکنے۔ تاریخ طبری یک بازیں کتابے رجانک کنگ بوتا، آیان پارسی گو شاعر سپورٹ کتگ انت، رودکی و پدا پردوسی و آ دگہ مزنیں شاعر چہ خراسان ءَ بندات بوتا اے موومنٹ، یعنی بزان اے حرکت۔ پدا دیم پہ مین لینڈ ایران ءَ گیشتر دیم پہ مغربی نیمگا شتا و زبان گور و ہوار بوتا۔ و بازیں انچو کسہ ہست انت کہ ماوراء النہر ءِ شاعراں کہ شعر پر بستا، اینگو نزانتگش اے گالانی مانا چی انت۔ گڑا خط و کاگد دیمش داتا و یا پیغام دیمش داتا کہ شما وت شعران تا چی گوشی، ما سرپد نبے۔ بلے بزاں اے یک پروسیسے ات، 200، 300 سال ءِ پروسیس ات کہ زبان وتی شکل ءَ بگیت۔ و پارسی یک ہورتہوریں زبانے، خاص بخارا سمرقند ءِ زبان نہ ایں۔ اے یک ہورتہوریں زبانے، پدا ہم بدلی اتکا۔ اے نوکیں 100-200 سال ءَ ہم پارسی ءِ تہا بازیں بدلی اتکا۔ و زبان ہر وقت یک زندگی موجودے بدلی کیت۔ نوں تلویزیون اڈ بوتا، نوں ما پہ تلویزیون ءَ گالے لوٹیں، نہ کامپیوتر اڈ بوتا، ما پہ کامپیوتر ءَ گالے لوٹیں۔ اے پیمیں چیز زبان ہر وہد دیما روان انت۔ فرانسہ زبان گیشتر پیریس ءِ گالوار، لہجہ، اسٹینڈرڈ، دیم اسٹینڈرڈ ءَ بوتا۔ ادا سویڈن ءَ من کسہ ءَ کمو گیش زاناں، سویڈن ءِ سٹینڈرڈ زبان منی زبان نہ انت۔ من وت جنوبی آں و منی ہبر جنوبی تر انت۔ بلے یک خاصیں شہرے نامی اوربرو انت، واجہ تاج کہ سویڈن ءَ نندوک انت زانت، اے اوربرو ءِ گالوار گیشتر سٹینڈرڈ بوتہ۔ چیا؟ پچی کہ دو برات اتنت۔ اولوف و لارس پیترسون۔ اے دوئیں برات شتنت جرمنی ءَ، اودا گوں مارتن لوتر ءَ ہوار بوتنت و پدا گوں سویڈن ءِ اولی بادشاہ گوستاو واسا ءِ دستور ءَ آیاں بزاں بائبل، پاکیں کتاب رجانک کت۔ پیسر ءَ ہر کس ءَ ادا، یعنی، چرچانی تہا لیٹن وانگ بوتہ، بلے پدا مئے بادشاہ ءَ لوٹت چہ روم ءَ بگیشیت و نوں گوشی کہ نہ، چہ اے دوران سویڈش بی۔ نوں گڑا بائبل پہ سویڈش زبان ءَ پکار انت۔ اے دوئیں براتی دستور داتنت کہ شما رجانک بکنیں۔ و اے پدا اے پاکیں کتاب شت سجہیں ملکا۔ و ہر کس کہ وانوک ات، نوں گوں اے زبان ءَ باید بوانیت۔ چہ ہر کجا کہ بیایت، بلے سٹینڈرڈ زبان اش ات۔ اگہ شما سوئس ءَ بچاریت، سوئٹزرلینڈ ءَ بچاریت، سوئٹزرلینڈ وتی جند ءِ جرمن زبان ءَ ہست۔ بازیں گالوارے ہست انت سوئٹزرلینڈ ءَ۔ بلے آیاں آ نویسگ ءِ وہدا جرمنی ءِ جرمن ءَ نویساں۔ و اسکولانی تہا یک خاصیں سٹینڈرڈ لینگویجے نویسنت و ہبر کننت۔ بلے آیانی وتی جند ءِ لوگاں بالکل دگہ وڑے ہبر کننت۔ بلے نہ نویسنتی۔ ایش انت کہ مختلف مختلف پروسس ہستاں پہ اے گپاں۔ نوں گپ ایش انت کہ مارا 200 و 300 سال موہ نہ ملیت۔ تا 200 و 300 سال بلوچی مرتہ۔ اگہ شما بروئے دیم پہ ایران ءِ نیمگا، بزانیت کہ زبان دیم پہ مرگا انت۔ منی ہمکار زاننت کہ ما برے برے گوں ایران ءِ مردماں ہمکاری کنیں، آیانی بلوچی سک، تو بزان آپا ششت۔ جی۔ ایشی ما چیزے گوشگ لوٹی اگاں اجازت ہے۔ منا یاد ہے، اے ٹیم ءَ نواب اکبر بگٹی ہمے صلاح فیصلہ کتگ ات کہ بلوچی، پشتو و براہوئی بلوچستان ءِ اسکولانی توکا وانینگ بہ باں۔ و چیزے ما گوستگ ات انگہ اے کتاب دیما نہ اتکگ اتاں، قاعدہ بنداتی کتاب دیما نہ اتکگ اتاں۔ تو یک روچے ما کہ اے ٹیم ءَ ما ایتالیا ءَ اتوں، ما شتوں اودا چو واجہ جمالدین ءِ لوگ ءَ آئی چارگ ءَ سلام ءَ۔ واجہ جمالدین ءَ کہ استیں میر عاقل خان مینگل لوٹائینت و ما سئے نشت و وش گپی کت و چاہی وارت و دوئیں مہربانیں استاد اتاں، دوئیں مہربانیں رہدربر اتاں۔ تو واجہ جمالدینی ما جست کت کہ بلوچی کورس ءِ کتاب پرچا تنی وہدی دیما نیاتکگاں، تیار نہ بوتگاں؟ تو کندگے جتے گوشی، ڈاکٹر مارا نوں نواب بگٹی جیل کاں۔ من گو چیا جیل کن؟ گوشی مارا کہ استیں وارننگے داتے کہ شما اگاں 3 ماہ توکا اے کتاباں تیار نہ کت و دیما نیاورت، یکے گوشیں کہ ما بلوچی پروگرام کہ استیں آئی ءَ بند کنی، مادری زبانانی، و شمارا درستیں کمیٹی ءِ ممبر کہ استاں، ما شمارا درستاں جیل کنی۔ اچھا، من گوشت گڑا مشکل چی انت کہ شما اے کتاب ءَ دیما آورت نہ کنے بنداتی ءَ؟ گوشی مشکل بلے کمیٹی ءِ توکا کہ استیں، یک بگٹی استیں، یک مری استیں، یک مکرانی استیں، دو رخشانی ما استاں۔ و ہر کس گوشی، یکی گوشی آف نبشتہ بکنے، یکی گوشی آپ نبشتہ بکنے، یکی گوشی نغن نبشتہ بکنے، یکی گوشی نگن نبشتہ بکنے، یکی گوشی نان نبشتہ بکنے۔ نو چک کہ وانی، آ نو حیران بی کہ ما اے آفا بوانی، اے آف ایں، آپ ایں، منا لوٹی یا اے نغن ایں یا نان ایں یا نگن ایں، ما چون بکنی؟ تو گوشگ ءِ مقصد ایش انت کہ ای اگاں تو ایشرا، اردو والا گوشاں کھچڑی، کہ آئی ءِ توکا درستیں سبزیاں و درستیں چیزاں ہوار کناں تو یک نارشت جوڑ کناں، یک ورگے۔ تو اگاں بگوشے کہ من درستیں ڈائلیکٹ یک جاگہ کنیں نو یک ڈائلیکٹ جوڑ کئیں، تو ای مشکلات باں۔ او انچو کہ بانک کارینا گوشت، سویدی ءِ مثال دات، سوئٹزرلینڈ ءِ مثال دات، فرانس ءِ مثال دات، ہمے وڑا ما ایتالیا ءِ مثال ءَ دیں۔ مثال برای ایتالیا وہدے کہ یونیفیکیشن کہ بی، ایتالیا یک ملکی کہ جوڑ بی، یکے ملک جوڑ کنگا پد کہ استیں زبان کہ رائج کنگ بی، فیصلہ ہمے کنگ بی، ہمے بحث کہ مرچی ما کنگا، ہمے بحث دیما کیت کہ کجام زبان ءَ ما اسٹینڈرڈائز بکناں۔ پرچا ہر کس نبشتہ اٹالین توکا و صدہا سال توکا بوگا ایں۔ بلے تحریر زبان کہ استیں گیشتر لاطینی بوتا یا کہ استیں اگہ اٹالین نبشتہ کتا یا کہ شعر نبشتہ کتا، چونکہ مئے علاقہ توکا کنگا، ہر جائے کنگا، ہر کس وتی ڈائلیکٹ توکا نبشتہ کتا، وتی لہجہ توکا نبشتہ کتا۔ تو فیصلہ ہمے بی کہ ہما لہجہ کہ دیمترا شتا، ہما لہجہ توکا کہ گیشتر نبشتہ و کار استیں، ہما لہجہ زورگ بی۔ اچھا، آ لہجہ کجام ایں؟ آ لہجہ کہ استیں، دانتے الیگیری زبان ایں، فلورنس زبان ایں، ٹسکنی زبان ایں، بلے گیشتر کہ استیں فلورنس باقاعدہ زبان ایں۔ اچھا، اے زبان ءَ کہ ما ادا واناں، اے زبان ءَ کہ ٹیلی ویژن گپ جناں، اے زبان ءَ کہ اخبار نوشتہ باں، اے زبان ءَ کہ کورس ءِ کتاب نوشتہ باں، ہر کس وتی کتاباں وتی لہجہاں نوشتہ کن، آئی وتی مرضی ایں۔ منی شہر ءِ ناپولی ءِ اگاں فوک ٹیلز ءَ اگاں تو کسے یک جاگہ کنت یا فوک پوئٹری ءَ شاعری ءَ کہ استیں چنت یک جاگہ کنت، تو آئی گی شاعری ناپولی ءِ لہجہ ءِ توکا ایں۔ آئی گی فوک ٹیلز کہ استیں ناپولی ءِ لہجہ ءِ توکا ہاں، آئی گی قصہ و گپ ناپولی ءِ لہجہ ءِ توکا ہاں، بلے اسکول ءَ کہ روتیں گڑا آ اٹالین وانی۔ اٹالین ہما لہجہ وانی کہ آ اسٹینڈرڈائز ایں یا کہ استیں فلورنس ئیگ ایں۔ انوں دو ہفتہ واسطہ ما سنگتی ءِ مہمان بوتگ اتوں، جاگہ استیں پولیا گوشنتے، جنوب ءَ ایں۔ تو آئی ءِ ترو و ناکو وت موتا کہ گپا اتاں، ما آہن یک گپے سرپد نہ بوتاں۔ حالانکہ من 32 سال ءَ میں اٹلی ءِ توکا نشت، 33 سال ءَ میں اٹلی ءَ نشتگوں۔ اچھا، 33 سال آ وخیر پولی انگہ دوریں جاگہ کہ 5 ساعت ءِ 5 گھنٹے کہ استیں راہ ایں، منی ہمے شہرا کہ من نشتگوں، زندگی کنی، ہمے دکانا من چیز زوریں، ہمے دا کہ استیں مہلوکا گوں منی رابطہ استیں۔ ایشاں وتی لہجہ گپ جناں، ناپولی لہجہ گپ جناں، من ایشانی یک گپے سرپد نہ بیں۔ اچھا، اٹالین ءَ کہ گپ جناں، و درہا کہ استیں اٹالین ءَ گپ جناں۔ نوں گوشگ ءِ مقصد ایش انت کہ ہمے وڑا کہ استیں یونانی ءِ بارہ ءَ مارا گوشگ بوتگ ات کہ یونانی ءَ اے لہجہ کہ اسٹینڈرڈ زبان کہ استیں، آ یک لہجہ دیموتیکی کہ استیں، لہجہ آہرا زورگ بوتا، آہر دیما برگ بوتا۔ ہاں، البتہ دگہ لہجہانی گپ استاں، لبز استاں، بازیں چیز یا لہجہ ءِ توکا نیستاں۔ بازیں ایکسپریشن کہ تو گوشئے، آ لہجہ ءِ توکا استاں، آ مردم آن کت کن۔ بلے اشیں کہ اگاں گپ ای بے تو بوشتی کہ آ فارم مثال ءَ براں چو کہ اولی کورس کہ جوڑ بوتگ اولی سال ءَ، فی ءَ نبشتہ کتگ ءَ، و یک ٹکے برزا جتگ ءَ، سے ٹک جہلا جتگ ءَ۔ کہ مری و بگٹی شر کہ استیں آف بوانا و مکرانی کہ استیں، مکرانی و چاگی رخشانی کہ استیں شر آف بوانا۔ تو ای وڑا زبان دیما نہ رو، اگر تو درستان وش کنگ ءِ کوشش بکنے، لہجہانی گپانی انچو کہ یاد نہ بیت تاج بلوچ گوشگا ہے یا کہ شاید تاج بلوچ گوشگا ہے کہ ثی ایں یا کہ استیں ریٹروفلیکس آں یا ریٹروفلیکس نہ، بلکہ چے گوشنتے، اسپائرنٹ گوشنتے انگریزی ءَ۔ اے دو چشمی ہی کہ استیں گوں کھانا، اردو ءَ کہ استیں کھانا، جھانا، اے کہ استاں، اے بلوچی نہ آں، بلے مری، بگٹی، سلیمانی، اے درہائیں علاقہ کہ استیں، گیشتر کنسوننٹ کہ استاں، آہانا ساہ کشنت و گوشاں، پرچہ کہ سندھی ءِ، سرائیکی ءِ، پنجابی ءِ، آہانی سرا اثر بوتہ۔ نوں درستانا وش کنگ کہ استیں، اے ناممکنیں گپے۔ اچھا، درستانا زہر کنگ ناممکنیں گپے۔ شمس، اگہ منا اجازت بدے، من کم ہما کہ گوستگیں سرحال ءَ اسٹینڈرڈائزیشن ءِ سرا اگہ ما یک دو گپ بجناں، منی خیال ءَ پدا رندا گپ ءَ دیما بریں بہتر ایں۔ بلے، بلے، جی۔ اے گپ ءِ سرا درہا منی خیال ءَ تپاک انت کہ دنیا ءِ بازیں زبانانی اسٹینڈرڈائزیشن ءِ پروسس کہ استیں، آ مختلفیں جتائیں رہبند بی۔ چوش نہ انت کہ مردم گوشنت کہ انچو کہ مثال داتگ ءَ، بانک ءَ ہم داتگ ءَ، ڈاکٹر بدل خان ءَ ہم داتگ ات کہ بازیں جاگہ ایش انت کہ یک گالوارے یا روگا انت تو بزنس ءِ یا مارکیٹ ءِ زبان انت تو روگا انت، آئی تہا نبشتہ بوگا انت۔ آ پدا روتے آخرا ہمینچو آئی تہا مواد، ہمینچو لٹریچر نبشتہ بی کہ آئی ءِ مردم مجبور بنت کہ آرا اسٹینڈرڈ کسیں زبان ءِ صورت ءَ دیما بیار۔ بلے بازیں ملکانی تہا چوش کہ انگریزی بالفرض تا 500، یعنی عیسوی ءَ بگرے پدا دیما بیا تا 15می قرن ءَ، 15می قرن ءَ پدا جتائیں اسٹینڈرڈائزیشن پروسیس انگریزی ءِ تہا انت، تو پدا 17می قرن ءَ، پدا 19می قرن ءَ کہ کیت ایں، اودا یک جتائیں پروسیسے بی۔ یعنی اگر چاسر نبشتہ کن، گڑا مردم چاسر ءَ کستے فالو کنن تو چاسریئن لینگویج ءَ نبشتہ کنن، آ دگہ کستیں کیٹس بہ بی یا ورڈزورتھ بہ بی یا بلیک بہ بی، آ کستیں ہمائی ءَ فالو کنن۔ پدا گڑا مردم چارن کہ نا، انگہ مارا اسٹینڈرڈائزیشن نیمگ ءَ روگی انت۔ بلے منی نزا ایش انت کہ انچو کہ ڈاکٹر بدل خان ءَ گپ جتگ ات کہ لازمی انت، پرچہ دنیا ءِ تہا کہ تجربہ بوتگاں، آ چار پروسیس ءِ تہا تجربہ بوتگاں۔ یعنی کہ پوری دنیا ءِ زبان زانت اے گپ ءِ سرا تپاک آں کہ زبان ءِ اسٹینڈرڈائزیشن ءِ خاطرا چار پروسیس لازمی انت۔ فرسٹ تئی کسے اولی کہ پروسیس آ سلیکشن ءِ۔ دومی کسے کہتے کوڈیفیکیشن، سیمی کہتے ایلابوریشن، چارمی کہتے ایکسپٹنس۔ اے چار پروسیس انت کہ ایشی ءِ تحت ءَ زبان ءَ را اسٹینڈرڈائزیشن نیمگ ءَ برگ بی۔ سلیکشن آف ڈائلیکٹ یا تو گوشتی کنے کہ یک علاقے ءِ زبان کہ آئی تہا لٹریچر نبشتہ بوگا ایں، آ باقاعدہ پزور ایں، تو آہرا سلیکٹ کنے، یک وتی اسٹینڈرڈ ڈائلیکٹ کہ آئی سرا دیما کار کنے۔ پدا دومی کوڈیفیکیشن ایں۔ کوڈیفیکیشن ہما عمل ایں کہ آئی تہا تو وتی ٹیکسٹ ءَ را ترتیب دئے، گرامر ءَ ترتیب دئے، وتی ڈکشنری ءَ ترتیب دئے۔ اے ہرچی کہ تئی نبشتہ ایں پوریں آ تئی کوڈیفیکیشن ایں۔ مثلاً ڈکشنری تہا لفظ چون نبشتہ کنگ بہ بی، آئی توار چون بہ بی، گرامر چون بہ بی، یا لفظ چون نبشتہ کنگ بہ بی، اے سجیں پروسیس کوڈیفیکیشن ئیگ ایں۔ ایلابوریشن ایش انت کہ تو ہمے ٹیکسٹ ءَ را کہ جوڑ کتا، کوڈیفائی کتا، ہمے ٹیکسٹ ءَ را تو چون وتی مردمانی کرا سر کنے یا ڈاکومنٹس آنا کس، ڈاکومنٹس صورت ءَ یا سرکاری حساب ءَ کسے یا اسکولانی تہا یا انسٹیٹیوشن تہا کسے چون سر کنے، اے تئی ایلابوریشن ایں۔ چارمی کہ معاملہ کہتے ہیں ایکسپٹنس ئیگ ایں کہ عوام ءِ سرا کہ تو مردمانی سرا کہ ہمے ٹیکسٹ ءَ را برے، آ ایکسپٹ بکن، قبول بکن۔ اے چار رہبنداں تیوگیں گیشتر دنیا ءِ زبان زانت اشانا ایکسپٹ کناں کہ چاریں پروسیس ءِ تہا مارا گوزگی ایں۔ بلے بلوچاں نہ، انوں بالفرض کیچی کسیں گالواریں یا بندنی گالواریں ہر موڈیفائی کتا، سید ءِ زمانگ ءَ رخشان ہم زرتا آئی ءِ تہا، و کیچ ہم زرتا۔ پدا بازیں لبزانا چہ مشرقی و چہ آدم ایران ءِ کسے گالواراں زرتا، یک ٹیکسٹ زبان جوڑ کتا۔ بلے پدا دومی کہ ما کوڈیفیکیشن ءَ کہ سر بیں، کوڈیفیکیشن ءَ تہ مئے کرا مسئلہ پیداکیں، باز جنجال پیداکیں۔ کوڈیفیکیشن ءَ پدا مئے گپ ءَ جنیں کہ تو وتی لبزانی اسٹرکچر ءَ را جوڑ کت کنگ ءَ نہ ئے۔ مثلاً سید گنج ءِ ڈکشنری کہ تو چارے، اودا کوڈیفائی کنگ ءَ ڈکشنری ءَ را، اودا لبز کستیں ہیال دو چشمی ہے نبشتہ بوگا ایں۔ بلے تو اگاں پدا بلوچی اکیڈمی ءِ ڈکشنری کہ چارے، اودا ہیال حلوہ والا ہیا نبشتہ بوگا ایں۔ ہمے حساب ءَ عوام کہ نبشتہ کنگا ایں، آ ہاشم والا ہیا نبشتہ کنگا ایں۔ تو ادا تو کوڈیفائی کنگا نہ ئے وتی زبان ءَ را۔ پدا ہمے حساب ءَ تئی گرامر کوڈیفائی بی، ہمے حساب ءَ تئی ٹیکسٹ پوریں کوڈیفائی بی، تو اے چیز ءَ را کستیں ما کت نہ کتا۔ سیمی چیز ایلابوریشن ایں۔ ما وتی ٹیکسٹ ءَ را سرکاری حساب ءَ مردمانی کرا سر کت نہ کتا، یا ما وتی سرکاری ڈاکومنٹس آں کستیں ہمے کوڈیفائیڈ ٹیکسٹ ءِ تہا کستیں نبشتہ کت نہ کتا۔ پدا چارمی کہ ایکسپٹنس ایں، یعنی قبول کنگیں، قبولیت ایں، آ عوام ءَ کستیں اے ٹیکسٹ ءَ را قبول نہ کتا۔ تو اے چار پراسس آں کہ ایشانی تہا کستیں زبان اسٹینڈرڈائز بی، بلے ایشانی سرا عمل نہ بوتا۔ ظاہر ایں دنیا ءِ ایدگہ قوماں اے چاریں کہ پروسیس ایں، ایشی ءِ سرا عمل کتا۔ انچو کہ شما اٹلی ءِ مثال ءَ دیگا ات کہ اٹلی ءِ تہا یک ڈائلیکٹ زرتا و ڈائلیکٹ ءَ را سرکاری حساب ءَ کوڈیفائی کتا، دیما برتا۔ بلے اگاں زبان کہ پوریں اے چاریں پروسیس کہ نہ بیت تو زبان ءَ را نہ کستیں سرکاری زبانے گوشت کنے، نہ اسکول ءِ زبان ءَ کستیں دیما برت کنے، نہ ایشرا کمپیوٹر زبان جوڑ کت کنے۔ پرچہ کہ اگر تو این ایل پی ءِ تہا رئے، نیچرل لینگویج پروسیسنگ ءِ تہا کہ تو رئے، ترا لازماً لوٹی کہ تو یک کسے کوڈیفائیڈ زبانے کسے دیما بیارے۔ اگر تو ایشی ءَ نیارے، تو مختلفیں ڈائلیکٹاں کسے آرگا ئے، گڑا تئی زبان کسے کمپیوٹر آئی ءَ وانت نہ کن، آ کسے این ایل پی پروسیس ءَ گوست نہ کن۔ تو باید ہمیشی کہ ما ہمے چاریں پروسیسانی مطابق ءَ بلوچ یک جاگہ بہ بن و زبان ءَ را یک اسٹینڈرڈ زبانے ءِ صورت ءَ دیما بیارن۔ جی، شرفمندیں گوشداروک، شما گوشدارگ ءَ اتت بلوچی زبان ءِ نبشتہ ءُ رہبند ءُ گیش ءُ گیوار ءُ سلاہ ءُ سوج ءِ بابت ءَ کہ مئے مروچیگیں دانشور زبان زانت مارا سرپدی دئیگ ءَ اتاں۔ مئے اے مراگش جاری ءُ ساری ایں، بزاں روان ایں، مروچیگیں مئے وہد ءُ پاس ہمدا آسر بی، بلے مئے ہمے جست گوں دیمتر ءِ مراگش ءَ بزاں باندات ءَ یا کہ دیمتر ءِ مراگش ءَ ما گوں وتی ہمے مروچیگیں جستاں دیم ءَ روان ایں۔ مروچیگیں وہد ءُ پاس آسر بی، دیم ءِ مراگش ءِ ودار ءَ بکن ئے۔